أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد كان لكم آية في فئتين التقتا، فئة تقاتل في سبيل الله وأخرى كافرة يرونهم مثليهم رأي العين، والله يؤيد بنصره من يشاء. إن في ذلك لعبرة لأولي الأبصار. زين للناس حب الشهوات من النساء والبنين والقناطير المقنطرة من الذهب والفضة والخيل المسومة والأنعام والحرث، ذلك متاع الحياة الدنيا، والله عنده حسن المآب. قل أنبئكم بخير من ذلكم للذين اتقوا عند ربهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها، وأزواج مطهرة ورضوان من الله، والله بصير بالعباد. الذين يقولون ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. الصابرين والصادقين والقانتين والمنفقين والمستغفرين بالأسحار. شهد الله أنه لا إله إلا هو، والملائكة وأولو العلم قائما بالقسط. لا إله إلا هو العزيز الحكيم. यकीनन तुम्हारे लिए उन दो जमातों में एक निशानी थी जो एक दूसरे के मुकाबले में आई। एक जमात अल्लाह के रास्ते में लड़ती थी और दूसरी काफिर थी। ये उनको आंखों से देखते हुए अपने से दो गुना देख रहे थे, और अल्लाह जिसे चाहता है अपनी मदद के साथ कुव्वत बख्शता है। बिलाशुबा इसमें आंखों वालों के लिए यकीनन बड़ी इबरत है। लोगों के लिए नफसानी ख्वाहिशों की मोहब्बत मुज़य्यन की गई है, जो औरतें और बेटे और सोने और चांदी के जमा किए हुए खजाने और निशान लगाए हुए घोड़े और मवेशी और खेती हैं। ये दुनिया की जिंदगी का सामान है, और अल्लाह ही है जिसके पास अच्छा ठिकाना है। कह दे, क्या मैं तुम्हें इससे बेहतर चीज बताऊं? जो लोग मुत्की बने उनके लिए उनके रब के पास बागात हैं
جن کے نیچے سے نہریں بہتی ہیں، ان میں سے ہمیشہ رہنے والے ہیں، اور نہایت پاک صاف بیویاں، اور اللہ کی جانب سے عظیم خوشنودی ہے، اور اللہ بندوں کو خوب دیکھنے والا ہے۔ جو کہتی ہیں اے ہمارے رب، بے شک ہم ایمان لے آئے، سو ہمیں گناہ بخش دے اور ہمیں آگ کے عذاب سے بچا دے۔ جو صبر کرنے والے اور سچ کہنے والے اور حکم ماننے والے اور خرچ کرنے والے اور رات کی آخری گھڑیوں میں بخشش مانگنے والے ہیں۔ اللہ نے گواہی دی کہ بے شک حقیقت یہ ہے کہ اس کے سوا کوئی معبود نہیں، اور فرشتوں نے اور علم والوں نے بھی اس حال میں کہ وہ انصاف پر قائم ہیں، اس کے سوا کوئی معبود نہیں، سب پر غالب کمال حکمت والا ہے۔